رؤیالاردا اوچدوم آنا یوردوما، ائله ساندیم کندیم منی تانیمیر. بایقوش کیمی قوندوم بیر اوچوق داما، گؤردوم خرابه‌لر منی تانیمیر. سانکی کندیم ایللرمیش یاتیبدیر، درمان دره‌سینین سسی باتیبدیر. سانکی آنا بیر بالاسین آتیبدیر، سلطان قاباق تپه منی تانیمیر. زورجالاردان ائندیم یوخاری کهریزه، دئدیم خوشام، گلمیشم من چؤلوموزه. سو باغلادیم ویلانداکی گؤلوموزه، کهریز باخدی، گؤردوم منی تانیمیر. قالا دره‌سینه دئدیم منم من، آرزیم ایدی بیر ده بورا گلم من. اوزوم دره‌م دسمال اوسته سرم من. دره تانیرسا دا قالا منی تانیمیر. قاییتدیم کندیمه، قاباق تپه‌یه، آرزو ائتدیم بو بوزلوقلار ارییه. یالداز اوسته گئنه جئیران ملییه، یالداز اوسته جئیران منی تانیمیر. سوروشدوم: «آللاهیم، بو نه زاماندی؟ اوچ‌تپه‌نین حالی ندن یاماندی؟ چیلگزی‌نین اوستو نییه دوماندی؟ بو داغ-داشلار ندن منی تانیمیر؟» چوخ اینجیدیم، گئتدیم قبیرستانلیغا. اوشاق کیمی نیسگیل دوشدو باغریما. اؤلولردن سس اولمادی سورغوما. گؤردوم قبیرداشلار منی تانیمیر. بیر گوزگوده باخدیم اؤز صورتیمه، گوزگو باخدی گؤزده‌کی حیرتیمه. شوکور دئدیم آللاهین حکمتینه، شوکور دئدیم آللاهین حکمتینه. بو یاشدا عزرائیل منی تانیمیر. گؤردوم زامان کئچیب، قوجالمیشام من. جاوانلیقدا چوخ دئمیشدیم منم من. ائل-اوبایا سؤیله‌میشدیم گلم من. بیلدیم اوبا ندن منی تانیمیر. من نه اوشاقلیق ائتمیشدیم اوباما، نه واخت گئدیب باش وورموشدوم باباما. بیر قوش کیمی اوچدوم کئچن زامانا، بیلدیم زامان ندن منی تانیمیر. چالیشگینان ائل-اوبایا خادم اول، سلطان قاباق تپه دئییر یاریم اول. چیلگزی تک منیم وفاداریم اول، اوندا دئنن اوبام منی تانیمیر. ائل اوغلو دا باخدی گلدی اؤزونه، ائل اوغلو دا باخیب گلدی اؤزونه، ائله بیل پرده چکمیشدی گؤزونه. بیلدی قدم ندن باخمیر سؤزونه، بیلدی اوبا ندن اونو تانیمیر. بیلدی اوبا ندن اونو تانیمیر. تمام ائشیدنلریمین ساغلیغینا، اوچ‌تپه‌لی‌لرین ساغلیغینا. ساغ اولون، ساغ اولون.